جی اسی بریک تو بعد واپس آ گئے سارے کو ٹائم بڑا تھوڑا رہ گیا پانچ منٹ رہ گئے گفتگو ساری جی میرا خیال ریپ اپ نہیں تھی سکی ایک بس اچھا اگلے ہفتے دیکھ گھنوے سوں کیونکہ حقیقت خان صاحب کو بڑے امپورٹنٹ بائی ایشوز ہیں ایک کو کنٹینیو کرے سوں کہ کیا پاکستانی اسٹیبلشمنٹ 1973 والے وزیر اعظم نال چلن تو بعد جو حشر کیتا ہے کیا 2010 اس طرح کو نو پرائم منسٹر بنا دے سن یہ گفتگو کو تھوڑا ڈیفر کریں اگلے ہفتے تھی تو نویں خان صاحب ایک ڈیولپمنٹ تھا یہ کہ سپریم کورٹ آف پاکستان کو کیس لگائے 2002 ایم ایم اے دے جتنے بھی اتھوں والے ممبران بن کے ہیں پروونشل اسمبلی بھی ایم ایل اے 80 بندہ آوے 144 زیادہ تھے نا پوری اسمبلی ہے تے ایتھے بھی ایم ایل اے ہیں ملا کے 140 144 جڑے انہاں دا ایم این اے ایم پی ہے ان دے خلاف کہیں پٹیشن کیتی ہے کہ جناب انہاں دا ڈگری ان جڑے نا جالی اے جالی ہن تے یا اے مدرسے دے مدرسے والے تے ایکوالنٹ نہیں جی جی پاکستان دی سپریم کورٹ موجودہ نے 5 سال تے کیس دی ہیرنگ نہ کیتی ہے ایک پٹیشن پئی ہے تھا ترے تواڈے دو ایم این اے ایک تواڈا ایم پی ہے جڑے سیاست دان ایک تے بیچارہ میرا ایم این اے میرا ملحقہ بورے والے بہت شریف آدمی ہے شریف اچھا آدمی نے علاقے کام ہی بڑے کرائے بہت اچھا کام کرے ٹھیک سر او جڑے یہ اپ نذیر جٹ صاحب نذیر جٹ نے بڑے کام کتنا اپنے علاقے تے اپنے جیب وچ ڈھیسرا کیتے ہیں ہاں جی بالکل انہاں کو سپریم کورٹ نے دیر نہیں لئی منٹ نہیں مارے اور ڈسکوالیفائی تھی گئے اے ایم ایم اے جڑے جنرل مشرف نال ملی کھڑی ہے سپریم کورٹ نے کو ٹچ بھی نہیں کیتا 5 سال ہیں سر میں تو بڑا حیرانگی تھی یہ کہ یہ جج صاحبانن انہاں دا مطلب زیادہ تر یہ صاحبانن ہن ہو سکدا ہے کہ انہاں جڑی آئی ہے نا مارچ 2007 دے بعد ذرا آزادی ہو سکدا ہے انہاں دے مجبور ہون اس سیاسی دور وچ آزادی آندی ہے جوڈیشری کو ہاں او ملٹری دور وچ اوے کرن دندی ہے مجبور ہن جے انہاں نے کیتا بندے تے یہ ہن ہن انہاں سارے دے کرا حال بھی انہاں کو بہت سارے پٹیشن پائیں ایسے ایسے ہیں جنہاں دے تے لوگ پٹے دے کھڑن ایک پٹیشن اے بھی ہے کہ اے 256 ارب روپے دے لوگ پہ خزانہ لٹ کے لے گئے حال تک کہیں دے خلاف مطلب جب شہ دستی کولا استعفیٰ گھن کیتا گیا نذیر جٹ تھی گیا ایک ایم پی اے تھی گیا کہ تہاڈے ڈگری ٹھیک ہونی ایم ایم اے والے جڑے ہیں پے مطلب موج کر کے 5 سال موج سال 5 کارگن کورٹ نے کرے ٹچ نہیں کیتا سمن نہیں کیتا کہیں کو کری کیوں نہیں کیتا اے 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 نہیں ہونا چاہیے اس قسم دا اچھا لاسٹلی دسو ٹائم تھوڑا رہ گئے جی جڑے شاہ محمود قریشی صاحب گئے ودن جنرل کیانی صاحب امریکہ گئے ودن جی جی تے کیونکہ تواڈی وی مطلب ریٹائر فوج نال زیادہ یاری دوستی ہوندی سرونگ دا میں کو نہیں پتہ تے جڑا ہتھ آوے نہیں تواڈی کیونکہ او یہ جنرل جہانگیر کرامت صاحب نے بڑی یاری ہے او امریکہ وچ دوستی سلام دعا ہے او دوستی اچھی چیز ہے نا مطلب یاری بھائی ہوندی او دیہاتی آدمی اسا سلام دعا کوئی یاری ہوندی جے کوئی فائدہ چاہو میں تو کوئی نہ کوئی فائدہ نہیں تواڈے خیال دوستی فائدہ واسطے ہاں دوستی یاری دوستی بہتر ہو اچھا ہاں تواڈی کو جنرل جہانگیر کرامت گپ شپ لگی ہے سفیر ہی رہ گئے ہیں آرمی چیف ہی رہ گئے ہیں بس سفیر امریکہ چ او اج کل او نہیں گال کریں دے اج کل او گورنمنٹ دے ایڈوائزر ہیں او بالکل چپ ہیں او دن باہر دے ملک اج میں لیکچر رہنا لہذا میں پاکستان دی کوئی گال نہیں کرنا اے چلو تواڈی کیا انفارمیشن ہے جڑے سارے شہزادے گئے ودن میں کو تصر ایک گال دسو جا کہ 2006 اچ بش صاحب تھا آیا صدر امریکہ پاکستان آیا اور پاکستان دے تمام لوگوں نے بہ کے اسٹیبلشمنٹ اور حکومت ویلے دی بہ کے آپس کوئی نہ کوئی فیصلہ تو کرایا اس نے میں کوئی بندہ پاکستان دس دے وہ جڑا کہ آکھے کہ 4 سال امریکہ دے نال دوستی وہ جڑی اتنا مستحکم کر کے گیا ہے اور وعدہ وعید کر کے گیا ہے کوئی ایک وعدہ دس دیو جڑا وہ پورا نبھا گیا ہوئے الٹا سارے تے عذاب آ گیا ہے سارے بندے مر گئے تو آپ کو پتہ ہے 32,000 آدمی آئی ایس پی آر خود آد ہے 32,000 آدمی سارا یہ بارڈر دے اتے ایمیل شہید تھی چکے اپنا 500,000 آدمی گھر تو در بدر ہے کوئی نہ دا پیروکار نہیں کوئی نہ دا بلڈ منی کوئی نہ دی امداد کوئی بندے گھر دے مر ویندے 4-4 لاکھ روپے تے ساری حکومت ہی دے دیندی ہے انہاں 32,000 بندیاں دی کوئی کمپنسیشن نہیں ملی ویندن سارا ڈیں اپنے چاہی پانی مل کے کھا پی کے آویندن پاکستان دے واسطے کوئی شے نہیں منگدے اپنے اقتدار دی تعول واسطے آکھدن کہ ساکو اے دے دیو سارے نال فوٹو چھکا دیو انہاں کو تے اللہ دی قسم اے انڈین چنگے ہن جنہاں نے ہن دیکھو 2005 تو لے کے ہن تک کتنے فوائد چکے 7 ارب ڈالر دا انہاں نے اسرائیل نال معاہدہ کیتے ہوئے ڈرون جہاز گھندے پے اور اساں آدے ساگو ڈرون دی ٹیکنالوجی دیو ساگو حالی تک کاغذ نہیں بنا سکیا سا میں خیال خان صاحب تواری گفتگو بڑے ایمان اللہ کوئی کچھ نہ لگ گفتگو تواری بڑے امپورٹنٹ نوٹ تے آ چکے میں تواڈا ڈھیسرا ڈیفر بھی کرنا چاہندا ہاں میں لیکن مسئلہ میرے پروڈیوسر صاحب
ਅਲੀ ਹਸਨ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਕੰਨ ਚਾਹਦੇ ਪੈਣੇ ਕੋ ਕਲੋਜ਼ ਕਰੋ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੋ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਬੜੇ ਖਬਰਾਂ ਸੁਣਦਾ ਉਹਦੀ ਕੋ ਫਜ਼ੂਲ ਜਿਆ ਇੱਜ਼ਤ ਇਹ ਘਾਟੇ ਖਬਰ ਜਿਹੜੀ ਇਹ ਮੈਂ ਦੱਸੇ ਨਾ ਬੇਟਾ 32000 ਪਾਕਿਸਤਾਨੀ ਸ਼ਹੀਦ ਥੀ ਚੁੱਕੇ ਉਦੋਂ ਤੇ ਮੈਂ ਇੱਜ਼ਤ ਇਤਰਾਮ ਨਾਲ ਮੈਂ ਸਿੰਪਲੀ ਸਹੀ ਹੂੰ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨੇ ਬੜੀ ਅੱਛੀ ਗੁਫ਼ਤਗੂ ਤੇ ਮੂਡ ਚਨ ਮੈਂ ਵੀ ਅੱਜ ਮੇਰਾ ਇਹਨਾਂ ਦੇ ਗਾਲਾਂ ਸੁਣ ਕੇ ਜ਼ਰਾ ਰੋਤ ਹੈ ਕਿ ਮੈਂ ਵੀ ਬੱਕੀ ਗਿਨਾ ਲੇਕਿਨ ਟਾਈਮ ਬੜਾ ਥੋੜਾ ਰਹਿ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਨਾਲ ਆਤਾ ਕਿ ਭਾਰਤ ਕੋਲ 7 ਅਰਬ ਡਾਲਰ ਹੈ ਤਾਂ ਉਹਨਾਂ ਡਰੋਨ ਅਟੈਕ ਵਾਸਤੇ ਜਾਂ ਡਰੋਨ ਟੈਕਨੋਲੋਜੀ ਦਾ ਇਸਰਾਇਲ ਨਾਲ ਮੁਆਹਦਾ ਕੀਤਾ ਅਸਾਂ ਹਰ ਸ਼ਾਇਦ ਭਾਰਤ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੇ ਨੇ ਕਿ ਇੰਡੀਆ ਸੈਂਟ੍ਰਿਕ ਜਿਹੜੀ ਸਾਰੀ ਅਪਰੋਚ ਥੀਗੀ ਉਹ ਬਲਾ ਅਗਲੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਵਿੱਚ ਉਹਦੇ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰੇ ਸੋ ਇੱਕ ਸ਼ਾਇ ਮਾਮੂਲੀ ਜੀ ਇਹ ਜਿਹੜਾ એનર્ਜੀ ਦੇ ਉੱਤੇ ਮੌਜਦਾ ਕਰ ਰਹੇ ਨੇ ਹੁਣ 51 ਮਿਲੀਅਨ ਡਾਲਰ ਦਾ ਇਹਦੇ ਵਿੱਚ 1 ਮੈਗਾਵਾਟ ਦੀ ਕੀਮਤ ਆਈ ਹੈ 1.5 ਕਰੋੜ ਰੁਪਿਆ ਸਿਰਫ 1 ਕੋਟ ਰਦੂ ਆਪਣਾ ਆਪਣਾ ਮੁਜ਼ਫਰ ਆਪਣਾ ਜਾਮ ਸ਼ੋਰੋ ਇਥਾਂ ਜਿਤਨੇ ਮੁਰੰਮਤ ਥੀਂਦੀ ਪਈ 1.5 ਕਰੋੜ ਰੁਪਿਆ ਤੇ ਅਸਾਂ 9 ਕਰੋੜ ਰੁਪਏ ਦਾ ਇਹ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਗਾਵਾਟ 9 ਕਰੋੜ ਦਾ ਆਰਪੀਪੀ ਇਹ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਸਾਰੇ ਪ੍ਰੋਡਿਊਸਰ ਸਾਹਿਬ ਸਾਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕੋ ਆਪਸ ਤੇ ਛੋੜ ਕੇ ਕੱਟ ਕਰਕੇ ਕੋ ਬਾਏ ਪਾਸੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਤਾਂ ਕੈਸਾ ਮੈਂ ਕਲੋਜ਼ਿੰਗ ਨਾ ਕਰ ਸਕੂੰ ਢੇਰ ਸਾਰੇ ਇਸ਼ੂ ਕਰਨ ਵਾਲੇ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਵੈਂਦੇ ਇਮਦਾਦ ਗਿਣਨ ਵੈਂਦੇ ਅਗਰ ਉਥਾਂ ਇੰਡੀਅਨ ਸਾਊਦੀ ਅਰਬ ਵੰਜਨ ਬਿਜ਼ਨਸ ਗਿਣ ਕੇ ਵੈਂਦੇ ਉਹ ਆਪਣਾ ਅਮਰੀਕਾ ਵੰਜਨ ਬਿਜ਼ਨਸ ਗਿਣ ਕੇ ਵੈਂਦੇ ਇਸਰਾਇਲ ਵੰਜਨ ਬਿਜ਼ਨਸ ਗਿਣ ਕੇ ਵੈਂਦੇ ਦੁਨੀਆ ਇੱਜ਼ਤ ਕਰੇ ਸੀ ਸਾਰੇ ਜੇ ਭਿਕਾਰੀ ਵੈਸਨ ਇਹੋ ਟ੍ਰੀਟਮੈਂਟ ਦਿੱਤੇ ਜਿਹੜਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਸੁਣੇ ਤਾਂ ਬੈਠਣ ਅਗਲੇ ਹਫ਼ਤੇ ਤੋਂ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਇਸ਼ੂ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਇਹਨਾਂ ਚੋਂ ਕੋਈ ਇੱਕ ਨੂੰ ਇਤਨੇ ਇੰਪੋਰਟੈਂਟ ਹਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸੂੰ ਕਿ ਅਗਰ ਇਹ ਰੈਲੀਵੈਂਟ ਰਹਿ ਕੇ ਅਗਲੇ ਹਫ਼ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰੇ ਸੂੰ ਤਾਂ ਇਹ ਵਾਲਾ ਸਭ ਕੁਝ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤਾਂ ਵਾਲਾ ਨੈਕਸਟ ਵੀਕ ਮਿਲ ਸੂੰ ਸਹੀ